یہ تھے شاعر اسلام محترم جناب محمد عمیر محمدی صاحب۔ اب میں محترم جناب حافظ انیق الرحمان محمدی صاحب کو دعوت دیتا ہوں کہ وہ آئیں اور اپنے مخصوص انداز میں تلاوت قرآن پاک پیش فرمائیں۔ ماشاءاللہ شیر اہل حدیث مناظر اسلام حضرت مولانا محمد عبداللہ نصار صاحب تشریف لا چکے ہیں۔ انشاءاللہ الرحمن قاری عنایت اللہ ربانی صاحب کے بعد ان کا خطاب ہوگا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان، الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان، وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان، والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام، والحب ذو العصف والريحان، فبأي آلاء ربكما تكذبان؟ خلق الإنسان من صلصال كالفخار، وخلق الجان من مارج من نار، فبأي آلاء ربكما تكذبان؟ رب المشرقين ورب المغربين، فبأي آلاء ربكما تكذبان؟ بسم الله الرحمن الرحيم، والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين، لقد خلقنا الإنسان في أحسن تقويم، ثم رددناه أسفل سافلين، إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون، فما يكذبك بعد بالدين؟ أليس الله بأحكم الحاكمين؟ صدق الله العظيم۔